The Sindhu world dot com جي پيشڪش. اڄ جا سنڌي اکر آهن، آڳ وٺڻ يا ڪرڪيٽ ۾ سٽڻ جو وارو، جنگ، لڙائي يا جڌ، پٽي يا ڊگهي هٿ وارو ريڪيٽ، خسيس شيء، رانديڪو، ڪاٺ پتلي يا معمولي ڳالهه، خراب اخلاق واري يا ڌوتي. ساڳئي ارٿ وارا انگريزي ۽ هندي اکر. ٽيسٽ ميچ ۾ هر هڪ ٽولي کي سٽڻ جو ٻيو وارو به ملندو آهي. سمنڊ ولوڙڻ تي مليل امرت لاء ديوتائن ۽ ديتن ۾ لڙائي ٿي هئي. بيڊمنٽن ريڪيٽ ۾ لڳل ڄاري ٽينس ريڪيٽ جي ڄاريء جيتري مضبوط نه هوندي آهي. ٽيم ٽي ايس ڊبليو جي سنڌي ڀاشا واڌاري جي ڪوششن ۾ سهيوڳ ڏيڻ لاء توهان بيحد گهٽ خرچ تي هڪ وڊيو اسپانسر ڪري سگهو ٿا. هن وٽ ته ايترا پئسا به نه بچيا هئا جو ٻار لاء رانديڪي جهڙي خسيس شيء خريد ڪري سگهي. ڪيڪئيء جي داسي منٿرا جهڙي هلت وارين کي ڌوتي نه چئجي ته ڇا چئجي؟ سنڌيت سهڻي رهي.